اللهم كن وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في أعز ساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تعاونه ورزقه ومن وتمته فيها طويلا رب صلی اللہ علیہ محمد و آل محمد ذکر دا صدقہ مالک تو رٹھوڑایا قبول فرمائے بانیان دی صفیدہ بچھائی اسم نگارن دلیٹی بارمی سرکار پاک دربار اچھ قبول فرمائے جتنے بیمار ان مالک شیعت عطا فرمائے جتنے جولیاں اولاد و سکدین مالک خیاتیاں لوارس عطا فرمائے جتنے مرہومین ٹھولگن مالک درجان بلند فرمائے خصوصاً پیر نزاکت شاہ صاحب دے مالک درجات بلند فرما لیوال حمد سایہ نصیب فرما آمین واجب میرے اللہ تے کو چودن دی عزت دا واسطہ پاک بی بی دے حرم دی حفاظت فرما لکھا دی دعا سارے وارث دے ظہور تعلیل فرما دعا مندی قبولیت دی خاطر مل کی بلند سلوات سلوات پڑھ نال گناہ معاف ہو جاندے رزق بدل دے اونچی سلوات پڑھو جی اللہم صلی اللہ واجب سمجھ کے ناظم کائنات وارث امام زمانہ دی انہاں تے بلند سلوات صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات میں اس تو ایک جکی صلوات الصلاۃ والسلام علی من کان نبی تین مل کے بلند سلوات مالک تو نیک حاجات پورے فرما میرے اللہ تک چودن دی عزت دا واسطہ ایسا رزق دیں جس رزق علی دے پترہ دا حصہ ہو مالک نمازی بناوے اس وقت تک کوئی مرد مستور موت نہ ویکھے جب تک چوڑن زوار نہ ہو مالک علی ولی اللہ پڑھنا لین دی حفاظت فرما ساری لکھن دی ہی کدوا ساری وارث دے ظہور تاجی یادتے میں ایک رو سترہ بازرن دا حکم آئی وعدہ وفا ہو گیا کو جا کر اگر لیٹ ہو رہے ہیں تو اسلام آباد یہ نزاکت شاوران دا جنازہ ہی پنج وجہ بس سارے آسے ہیں انشاءاللہ کافی پڑھ گئے تو بعد اچھی آسن گھر اچلیں تو ثواب لکھی گئے آئے تو منگنو بندے اتھو نہیں منگ دے بابا جی یقین کرے سادات غیر سادات بندے اتھے جدہ زور سوال ہی نہیں کریں دے جتھے بندے نو پتہ ہوئے میں سوال کراں تو مت میری قدر نہ ہو بولو بندے اتھو منگ دے ہی نہیں جو تو بندے نے پتہ ہو میں سوال کرا مطا میری قدر نہ ہوئے یوں ہے نا یہ تو وہ دروازہ جی تو نبی منگ دیں چلو میں ستر چھڑیں دا پہ ہم تو سونی دا دعا جیتے میں ستر مزید پڑھنا ساڑھے کل کوئی منگے تو سانو تکلیف ہوں گی بول ساڑھے کل کوئی منگے آسان ہے یار تینو کی تو تا چنگا بھلا ہے یہ تکلیف ہی ہے نا ساڑھے کل کوئی منگے تو سانو تکلیف ہوں دیئے چوڑا دے خالق کل کوئی نہ منگے تو اونا کو تکلیف ہوں دیئے یہ السلام علیہ السلام ختم قرآن حیدری
ذکر دا صدقہ مالک تو کہیں کمینے دا محتاج نہ بنے، کھلو چلے تو ثواب لکھی گئے مجلس امام حسین علیہ السلام ہر قدم تے ثواب. اچھا جڑا بندہ بادشاہاں کول زیارات تے ویندا کتنا ثواب، اے جو کروڑاں دی تعداد کٹھے پئے ہوندن ظاہر اربعین چیلم امام حسین علیہ السلام، بولو کتنا بڑا ثواب. جڑا بندہ بیر جہاز تے ویندا اے پھر بھی ثواب، جڑا بھائی روڈ بس تے ویندا اے پھر بھی ثواب. ارمان لگ سی جندے دل چلی او بندہ سر لے سی میں وقت دا، جڑا بندہ بھائی جہاز تے ویندے پھر بھی ثواب، جڑا بندہ بھائی روڑ بس تے ویندے بولو پھر بھی ثواب. یاد رکھائے جتنی تکلیف ود سی اتنا اجر مل سی. ختم قرآن سارے ہائے نبی نا، یعنی جتنی تکلیف ودسی اتنا ہوندا اجر. کوئی بیئر ویندے بائی روڈ ویندے قبر حسین تے کھڑا مرکز سارے دا کربلا ہے، تو جو درجات بلندن قبلہ علامہ ناصر آباد شہید ملتان علی وکیل حق سیدہ یقیناً چوڑا دی کچہری چن او فرمیندے ہوندے مجلس حسین چ بندے نہیں عقید بلندے ماں دی شرافت بلند. میں اچھے جو کروڑاں دی تعداد پیدل مشی نجف تو کربلا، او بندہ آئے نہیں جڑا سطر دی قدر نہ کرے پیدل سفر 80 یا 100 کلومیٹر. مینو علی دی عزت دی قسم عقیدہ بلسن او سفر دے دوران کروڑاں دی تعداد بندے پیدل ویندے، کوئی کروڑا چوہے نہیں آ سکدا جو میں بھوکا رہ گیا. ہائے ہائے اے تیرا بہار ہے ذریعہ رضا الاتما تو ہے ہائے ذریعہ تو ہے زندگی ہوئے بسم اللہ. ہاں ہفتہ ہے چاند جیسے ستاروں کے ساتھ ساتھ، واہ واہ جنت بھی گھومتی ہے ستاروں کے ساتھ. پڑھ کے لاسا میرے کلام تے کو نیاز دے تو جو یعنی یا علی یعنی کروڑا چ کوئی اے نہیں آکھ سکدا میں بھوکا رہ گیا، جے ارادہ کیتا جو میرے سامنے چیز ہوئے میں کھاواں منٹ دے بعد سامنے، کہندا مہمان بن کے ونج تینو پتہ لگے کیڈا کریم اکبر دا بابا. یعنی مجلس امام حسین علیہ السلام ہر قدم تے ثواب، جتنے جدا اتھا بانے تے چولندی تے ایجے تیرے ہاتھ اٹھیندن. خالق فرمے دا جبریل جینے بجلیل کے مقام چھوڑ اٹھا وائیں جتے ذکر حسین پیون دے وائی کے سم مومن دے ہاتھ دیا لگی رہا بے رزق دی کمی دا رزق ودا. خالق کو سلامت رکھے دی تواری زندگی ہو جی یا اللہ تو جو ہے رزق دی کمی ہے رزق ودا، اولاد دی کمی اولاد رے تو جو ہے پنجا چ حسین ایک، 12 چ حسین ایک، 14 چ حسین ایک، اس علاقے والے جنا 5 12 14 چ ایک کائنات چ دو جھا کیویں ہو سکتا. بڑی دعا تھوڑے دل میری کوئی ذاکری نہیں سارے تو چھوٹا حسین دا مدہ میں آدھا ہوں تھائیں بولا کر جیتے بولنا لوگ تن عزت دار رکھے بابا جی، کیونکہ تر زہر کو میں جانتا تر بات میں 14 جانتا اپنی جتنی زہری پوزیشن ٹھیک رکھ سے میں آدھا لوگ دے سامنے عزت ہو سی، تو جتنا وچو ٹھیک ہو سی 14 دے سامنے تو عزت ہو سی. تو جو ہے بسم اللہ
ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے دعوت جانند وچالے لگا ہے پورا اچھا ٹھیک ہے مولا خیر توجہ ہے جتنے کو منظوری ہے جڑے سائیں کو منظور ہیں منظور ہیں ضرور ہوں جڑے پڑھ گئے ہیں توجہ ہے سائیں دو سترا جو میں کو بابراں نو حکم کیتا انہاں دے حکم دی تعمیل چ یعنی ادا کریم اکبر دا بابا توجہ ہے میں کہ جدا 5 12 14 چ ہک کائنات چ لو جھکی ہوس توجہ کریم پیادے میں کائنات بنائیے 14 دے صدقے مجلس چ بائے کہ میں 14 دا واسطہ دے میں تھوڑا تے نہیں ہوندا چلو تو دعا کی تھی کہ یا تو میں 70 چھوڑے دا بیام اس خالق نے انہاں دی بندی اج کی تھی پنجا دی او کریم پہ فرمائندا ہے میری رحمت دا نام محمد ہے آج بلان کرے تو میں 70 پڑھدا میری رحمت دا نام محمد ہے میری جرت دا نام علی ہے میری فطرت دا نام فاطمہ ہے میرے امن دا نام حسن ہے میرے صبر دا نام حسن ہے مالک کو زمین دا راز فرما ہے اے حد ذریعہ اللہ رب معصوم ہے جڑے ہاتھ انہاں دی کئی تے جڑے انہاں ہاتھ تے فالج نہیں ہوندے ہائے دری بڑی زمین دا راز مالک تو سلامت رکھے میرے امن دا نام حسن میرے صبر دا نام چلو تو سہنڈی سونی دعا کی تھی میں 17 چھڑے دا پیم آوات دو 17 پڑھنا تے نتیجہ دے ماں قرآن کیا ہے قرآن قصیدہ ہے مدینہ علیہ سیدان دا بولو میں ہر لفظ دا میں نا میں اچھے قرآن کیا ہے قرآن قصیدہ ہے مدینہ علیہ سرداران دا سارے رلو تو اگلی 17 آنکھا قرآن کیا ہے قرآن قصیدہ ہے مدینہ علیہ السیدان دا ہر لفظ زامنا مصطفیٰ کنی دیتی اللہ قرآن بنایا مصطفیٰ سرما پاتا اللہ قرآن بنایا نبی چادر کی تھی اللہ قرآن بنایا نبی کالی کملی کی تھی اللہ قرآن بنایا نبی گلی اتنا کرتا ہے اللہ قرآن بنایا نبی شہر اتنا کرتا ہے اللہ قرآن بنایا ہوئے شیعہ سارے لاوے ہو نہیں سکتا علی گھوڑے دیا لاغا چاہیا اللہ قرآن بنایا علی دلدل معاشر دیا لاغا چاہیا اللہ قرآن بنایا علی رکوع چاہے اللہ قرآن بنایا علی ہاتھ لمبا کیتا اللہ قرآن بنایا علی مندری دیتی اللہ قرآن بنایا زہرا روٹیاں دیتی اللہ قرآن اے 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 سلامت ہو جڑے خیرات بلے ہیں ہاں شبیر اجر ہے علی تواڈی زندگی درا لو پاک سیدہ روٹیاں دیتیاں تو پتہ چل گیا جو کم مصطفیٰ اور اس دی آل کریں دی گئی اللہ قرآن بنے گا میری بات ختم ہو دی پچھلی گل نہیں تھی نتیجہ اس گل نو شیعہ سننی منے نے باورا حکم کیتا ہے میں کہ زین کچھ ہو رہے نہ دے حکم دی تمیل 70 پڑھدا اس گل نو شیعہ سننی منے دن پوری کائنات رزق پئی کھاندی پاک نبی دی جتی دا صدقہ ایویں نا کریم پیادے مصطفیٰ تے کو نہ بناوا کائنات دی کوئی شے نہ بناوا زمین تے ہوندی بابا جی پہچان کرائی مصطفیٰ دے سر لائے جن جا جا تے او دا تعارف کرائے معصوم ہے حجت خدا نبی ہوندا یا امام ہوندا معصوم ہے نبی ہے نبیاں دا گواہ ہے نبیاں دا سلطان ارمان لکسی جن دل چلیے بندہ سر لے سی معصوم نبیاں دا گواہ نبیاں دا سلطان اویلی گلشن دور دور تے مکانی آئے بیٹھو کی جن دی وجہ نال پوری کائنات رزق کھا رہی ہے کیا مقام ہے حضور دا اتنی شان دا مالک ہو کے ویکھو اشے دے موڑے تے چڑھ کے حسین آدم سجے موڑے آئے آئے نہیں خوشی حسین یاد رکھے مینو حسن بھی پیارا ہے مینو حسین بھی پیارا ہے حجت خدا معصوم نبی فرمیندے جس میں تے کلمہ پڑھے اس تے واجب ہے بندہ مرے حسین دی عزت کرے اس تے واجب ہے بندہ مرے حسین نال پیار کرے ایک قبر حسین تے کھڑا یقین کر ونجائے حاضر بیٹھے میں 70 دا ساریاں زمیناں ہکو جیاں نہیں بولو
بابا جی کچھ ایسیاں زمینن جڑیاں افضل ہیں، کیوں؟ نسبت دی وجہ نال۔ واہ واہ بابا جی، میں ایویں بات نہیں کیتی، ایک قبر حسین تے کھڑا، میں آکھے کچھ ایسیاں زمینن جڑیاں افضل ہیں نسبت دی وجہ نال۔ مکہ اللہ دا گھر ہے نا، بولو گھر اللہ دا آیا علی، یعنی پہچان بنی مکہ اللہ دا گھر، بیت اللہ جتھے ہر سال حاجی ویندے نے، مدینہ محمد سردار دی وجہ نال مشہور، مشہد بادشاہ رضا دی وجہ، وانجے دا سونا پہ وسدے موسیٰ کاظم دا بچڑا، حکومت ایران آج تئی مکروز، مشہد مولا رضا دی وجہ نال مشہور، کاظمین بغداد مولا موسیٰ کاظم دی وجہ نال، نجف امیر المومنین دی وجہ نال، آج بھی لکھا کھڑے زہر ویسن گواہی دیسن معصومین کم، جنہیں وہ بی بی دی وجہ نال، توجہ ہے، جد میں گیا تہران تو سامنے وڈا بورڈ لگ گئی، لکھو یا جڑے حاضر بیٹھ معصومین کم، لکھو یا باعث تے معصومین کم، عربی دے وچ فرضوں کو لکھو، یعنی شام سیدہ دی وجہ نال مشہور، عقید بولے سن میں جتنے شہر گنن کا شہر دی مٹی خاک شفا دن، سمجھ آئی میری گزارش، یعنی خاک شفا، شفا دینے والی مٹی، پہلے نہیں جدن دے اکبر دے بابے دے قدم آئے پتو مٹی مٹی نہ رہی، مٹی خاک شفا بول، میں آخ پنج حسین ایک، بارہ چ حسین ایک، چودہ چ حسین ایک، چودہ نال حسین دے دکھی وکھرے، حسین دے دکھی ڈھیر، اتنا کیوں مقام ملے، لایا قرآن حسین دے خرچے ڈھیر ہوئے، جنہ ہائے کی تھی گھر رکھی کچھ نہ سی، میں کو بابے اور آنکھ ہے جڑے آندے پین میں منع کر دیتے ہیں، لہذا تو سا مہربانی کرو شبی برامت کراؤ، جنہ آئے کیتی ہے جتھے لتھ ہے اتھے کٹھا نہیں، اتھے کٹھا ہے اتھے دفن نہیں، آخری مقانے جھولی بتاؤ سارے تو چھوٹا حسین دا کرام، اللہ کربلا لے ان شاء اللہ نگری ویکھے جتھے آ جائے یہ زمین اونچی او میرا سجدہ، جنہ آئے کی تھی میرے لئے نہ لوگوں اتنا رسک دے کلے نہیں دھیا نار دلا کے شالو بازار دیکھو جتھے باہر کپڑی کپڑی، اللہ آئے قبول کری بطول دیا دیا راضیوں نے رومن دا پتہ لگنا کبر اپنے برائے رشتے دار چھوڑ لے سے اولے اولے والا سی پیار نال پچھائے میری دھیا نو رون دے میری پنی خیرات ہی مسائب دی سر چاویں پہلے ازادار بعد چ ذاکر ماتمیاں ازاداراں جنہ ہائے کی تھی میری کوئی ذاکری نہیں تہاڈے دل دا درد ایک واری شام ضرور ون تینوں پتہ لگے جو کیڑا اوکھا بھرا بچایا سی شام ونجن تے ظاہر گواہی دے سن بی بی دا حرم جڑا جتھوں پہلے داخل تھوئی دے پہلے حرم دے دروازے دے سامنے لکھیا ہویا ہائے مظلوم حسین آئے مسافر حسین وقت جنہ بی بی دے میں قبر حسین تے کھڑا چاہتا تھا اور میں شام گیا میں بی بی دے اندھے حرم میں داخل نہیں ہوئے میں چوکھڑ دے بیٹھا رہے سلام بھی سجدہ بھی نماز بھی میں آکھے میری کیا جرات جنہ دا عباس نوکر سڑویں دائی میں اندر داخل تھی وہاں تو عربی دے وچ ایک ستر لکھی کھڑی میں کو عالم تو پوچھا ہے اتنی ایک آئے کرے جو نال اللہ مومن گواہ بڑھوں جی میں کیا قبل اللہ صاحب میں عربی نہیں جاندا اندہ ترجمہ کیا بندہ ہے وہاں کے بیٹا اندہ ترجمہ بندہ ہے اے صبر کا پہاڑ ہمارا تجھ پہ سلام میں کہ نات قربا جڑی سکری یا میں نے کوئی پترہ بھرا والی مکمل اللہ آئے قبول کری روانی اندر سینی مجلس دوارس مجھوڑے آئے صبر پہ پہاڑ ہمارا تجھ پہ سلام ہو اٹ اٹ تے حسین زندہ باد لکھائے میری سائن براد پرچم لہرا کے یزیدی ایمان حلا کے پتہ نجب دلے کیا دی بابا خیبر فتح کرنا آسان ہے
تیری دھی دا بے غیرت نال بولنا بڑا اوکھا ہے۔ فوج مک گئی، کمر جھک گئی، زخمی ایڈے مورخین لکھے زخم دی تعداد گنتی نہیں، اتنا دا آخری ویلے خیام چے ترورو کیا دن آلیا میری زندگی دا نام معصوما، بازاراں درباراں چیندا خیال رکھی دھی نوں چایا نہیں تے سر چوک کیا دن معصوما پھوپھیا نوں تنگ رکھ، جتھے جا ملی اتھے انسانوں نے مدرو رو کیا دن میرے دسے بردادار میرا آخری سلام اچرنی تمین کر کیا جی جی کرن سلام اخیری آیا ہے میری امڑی دا سر پر میں جان دی ہاں جے غرض کیتے ہی ویز فقیری پایا مسائب دے عاشق لوگ سترہ کے برادر کیا دیے پہلے چال چال فاتحہ اکبر دا میری سین نے رول فرمایا ونجے نہ آکھے امڑی کو میں کو بیڑی نہیں پر۔ دیکھو بچے وین کر کے رون دے پہن میں بسم اللہ کرا پہلے جل جا فاتحہ اکبر دا آج امام زمانہ پردہ چرت پر رون دے ظہور امام قریب ہے تخت بائی کے پوچھی میری ڈاڑی اندر کیڑا جرما میں کائنات قربان کر چھوڑا رت رو کے بارہ فرمائیں دے میں بارہ میں دا سلام ہوئے ان زخمی دا دے تھے جڑا بھجد یہ گھوڑ تو اکھل تھے پارتا وسیطہ کی دیا حسین وط رو کے دن سجاد رکیہ دا خیال رکھیں کو پتروں دی موت کھاؤ اللہ آئے قبول کری بزرگان دی سترے انہ دی میں قبروں چوما جڑے مسلح انتبائی کے لکھ دین آدھر آلیہ میں نو پرانی پوشاک دے بی بی آدھی کیوں پہ نا دو عالم دا امیر ہے سیدہ دے ادھے میں نا جدے عباس گئے تھے نہیں آیا گلچ بھائی پاکیا جی سامنے سکیوں بیڑی دے نہیں مرن دے نام چوی اور تا ہر کوئی سائے ویدائے نہیں ساندے دل بیڑی دے یار جی نہ ہائے نہیں کی تھی میں نو کہی ایک ایسی بھائر بھی کھا جدے سامنے قطار بھیاوا دی کٹھی پہی ہوئے تیو قاتل تو بخار کے پچھے تو آنکھے میں روا مقدر شبیر دیا ہاتھ بدی بیٹھے تو کھول ڈیوائے جنہ آئے کی تھی منظوری دا ٹائم ہی آج ایک وین پر سا زندگی دا نہیں پتا اللہ آئے قبول کری پردے چبان علیہ مریم پاک مرشدہ دیاں تو آنی تے میری نوکری قبول کر وسجے کھبے دے کر دن آلیہ اے او بی بی جڑی کردار اچ حسن جرت اچ علی صبر اچ حسین علی دی علی دی براد مشن دی تکمیل بی بی رو کے دی حسین سجے کھبے کہنو لے دیں آلیہ میری ماں فضہ کھن گئی بی بی ادی کتنا ٹائم ہو گئے لایا قرآن اس ایڈی سیدہ نال وفا کی تھی گئی جیندے نال ہر کوئی بہن ہے موین بزر پڑھ دیں ایڈی وفا دار پینتری سال علی دی دھی دی کبر تک گزار چھوڑا اور رات روندا ہے قبر تے بیٹھی رہی آج بھی معصوما نا دفن ہے بی بی ادی کتنا ٹائم ہو گیا کلی پہ روندی ہاتھ ہی بطول دے پتر دی امانت ساری سینے تے شبیر کولا ہے رو کے دن اما میری ماں دے رل دکھن بھایا نہیں اما وکری کیوں پہ روندی ٹرائی والی بیٹھی ہے لت اٹھی ہے آج حسین ای واسطے روندی پئی میں تو خبر نہ ہی اے جو مجڑ ویسے نہیں تو سارا وز میں لینی کوئی قاصد بھیج کے حبش پاسے میں اپنی فوج اللہ ہے قبول کری بطول دی دنیا راضیوں نے با اوکشے سترہ تے آ گئی مضمون پڑھ رات ڈھل ونجے جنہ ہائے کیتی سترہ چھڑیندا نا بہنا نو دیندا بیٹھا تسلیہ میں یہ بھی نہیں پڑھا جو در تے آیا کیویں سلام ولایا کیویں بھین در تے آ کے بھرا نو آکھے کیویں جو باہر کیوں کھڑا ہے میں تو ساری سترہ چھوڑ دیتی ہوں بھین نو دیندا بیٹھا تسلیہ لکھ والی اکھاں سید ہوئے جا جلدی جتا بھا بھول دیئے میں کائنات قربان کر چھوڑا ہے جی بھی قیمت ہے کمینے آدھر فوج مقیس بہنہ دے ہو دے ہو دے لے دے رو کیا دن آلیہ میں در تے کھڑنا تو میرا چہرہ وے دشمن کڑوے تے میرا دے کیا دی لازنہ مہمان ہے تھوڑی دیر بات ہے کس وجنہ ہے میں شام ہوں دے
میں شاہ میں دل سہی سا میرا بجرے گھوڑے تو لطف کی میں میں دل سہی سا میرا نمازی کے رہا میں سہی سا سونا کے رہا حسین کچھ لڑنا کی میں ہاں سیدانہ تو سہائی کی تھی میں سطر میں پڑھنا اچھی نہیں ساور میں بدلا مرس میں رو کیا جنا ہوں میں لے آنکھ جنا ویکھنا لا ریحائی کوئی نہیں ایریادین پوچھ لمیں لڑنا کی میں آ میں تیری جان ڈیٹھی نہیں آدل لازہ پہلے آکھیں آ میرا عباس آئی میرا اکبر ہے جولی ودھا میں میرا آدھ دیکھ کیا دیئے ہیک حملہ بابی اللہ بھی کھا خیام تو باہر ہے کہیں ویلے مقتل دو رہ دیں کہیں لے عباس دو دیکھ کیا دیں کہیں گے ہوں میں نو گھوڑے تے چڑھا ہوں نالے میری فوج مک گئی علی دی دی رو کیا دی اپنی مکی ای بہن دی حاضر رہی میں کائنات قربان کر چھوڑا اوکھے سوکھے مرتدے دی زین چاہے چل میں ستر چھوڑے دا پہ میں مجلس پڑی بابا جی گجرات ایک قبر حسین تھے حد جڑا جھوٹ بولے لانتی ہوں دے جڑا میں یہ سترہ پڑی شبیر فرمائے میری فوج مک گئی میرے بعد بابا ریان شہدت والا میں پڑھنے میرا دم نک گیا دے بیٹا اگلی گالی دے سیوان جدا حسین پہلے سوار ہویا سولہ ہاتھ رکھا بیٹا کدو عباس ہاتھ ہو دے گا کدو اکبر مرحبا علی دی گرو کیا دی اپنی موت گئی ای بیر دی حاضر روانی اندر زندی وارث موجود ہے ستر پڑا شبیر گھوڑے دی ہوا گئے چلیاں مرتجد آج میں لڑنا ہے آدھے مولا میں سکھ دا ودا نیام چو تلوار کڑھی سیدہ دے تلوار آج میں لڑنا ہے لوہے چو آواز آئی آئی تا قاتلا واسطے اللہ تیرے پتران دیئے قبران تے نامے بنا منا ہے بابا جی ایک حملہ تے ایک میں جھولی بدھا میں آج تا یہ باز کی مانا ساری سینے تے ہوئے تین گھر دے وینے تو جی رونا ہے مجھے بہن بیادہ بچے وین کر کے رونے پہ جوان بیچے جوان آؤکھے رونے روپن و چالی چالی سال رات رونے شبیر گھولے دی اللہ گا چاہیا اکبر دے تس سے بابے فرمایا اللہ ہو اکبر بابا جی تے فوجہ نسیان جی میں بہن دار کو جی چھایا دیئے جی میں لڑنا بدا ہے آج تسا نہ ہوئے ہاں دوجا حملہ کیتا جگر میں خجلی ہائے نے نکل دی دوجا حملہ کیتا جیدا زخمی گھوڑا آؤچی گردن پھیر کیا دے اور مار انہا تیرا غازی مارا ہے انہا تیرا اکبر مارا ہے شالا شیعہ نہ ہوئے جدو ساری حسینے تے ہاتھ نہ ہوئے ہمیں لیا لے اتری جے حملے چھو یہ نہ جو شائی اچانک شبیر نہ گھوڑا اتھوا گزرا ہے جتے بغیر بازوان عباس ستویا آدھل غازی اٹھی ویک میں کل ہوا مرحبا اللہ ہے قبول کری بطول دین بھی راضی ہونے غازی تیرے بعد میرے مان مکبے گز غازی دی لاش زمین تو چمی دی تے ہولے ہولے آواز آئی چپ کھا گئی آپ جو لڑتا ودائیں ہی کھملے دی دے میں آئی جازت بزرگان دے درجہ تو پڑھ دیں دے ہی گھنٹا نماز چبا چمین دا کوئی لانتی نظر نہ آویا یکن تے کہ ہاتھ آیا ہے بس کر نماز دوے لئی تو سن چپ کر گئے ہو مڑ کے ڈٹھن فرمین دینا امہ بی عدیمت رتو کی گئی ہوئی سجدہ وے کہنے آن ابھی ہندی قطار لگی کھڑی گئی سادان دی سال دی محنت مالک پھوڑی وچھائی قبول فرماوے یقیناً قبول ہون دی تا وچھ دیئے انہ دے مرہومین دے درجات بلند ہوئے انہا قدمت زل جنا واپس اللہ ستار میں قدم تھے آج تا ہی پڑھیں دا پہ علماء بھی پڑھ گئے زاکر بھی جڑے قبرن دی زینت بڑھے وہ بھی پڑھ دے انہا قدمت واپس ولے یہ میں قدمت متھا مار کدھا علی دا چن آخر حیوانو جے میری غلطی تو لتھے میں معافی منگڑا ہے سیدہ جنا تری غلطی نہ میری مرضی میری موت گئی ہے میں نانا دی امت آخر یار اسے جلے ہیں آج ہی حیوان دے اترام کرے رہے ہیں بازار چوکت کھر کے حسلوں نے سوکھا کہیں دی غربت آئے کرنی اوکھی اسا آج ہی حیوان دے اترام کرے رہے ہیں سم چھو دے ہیں اسا واقع چھو دے ہیں میں ورید عزتی قسم اس وفائدی کیتی ہے مسلمان مرین رہے حیوان بچے گا رہے جیلے پاس تیر آگیا اپنا پاس اگر کیا دا چاڑا فوج نیڑے آگئی آئے کر کرونا عبادت ہے بسم اللہ کرا بطول دین ہی ہے آئے کر کرونا رت رونا امام دی سنت اصلا جلے نہیں
جڑا پاس دیرا ویا اپنا پاس کرے گا اد چڑا فوجاں قریب آ گئی مولا میں لائی کے نکل وینا آکھو تو نجف بابے کو لے ونیا سیدہ دے میرا بابا آئے ہوئے آدھے ماں ملاواں سیدہ دے عمر تو کی آئی ہوئی آدھے بہنا ملے نا سیدہ دے ستر قدم دے فاصلے تے آئیں کھڑیاں آدھے نانے کو لے وینا سیدہ دے نانے رو دے وے گھوڑا ایک میری من نہ نجف لے ون نہ بہنا کول نہ مدینے نہ ماں دی قبر تے توڑ زخمیاں متر گل چبائی پہ نہ پھڑنا اے مینو اکبر دی لاش تے سیدہ دا گڑا سونا پوترا پوچھنا جے برچی ماری اے اودی اپنی اولاد اے تے کربلا دا مندر بن گیا اے قبول ہو سیدہ دا پردا اے مینو اکبر دی لاش اللہ ہائے قبول کری میری کمر جھک گئی جنائے کی تھی سیدہ دے میرا دی آدھے آج والو انجا زمانے تائیں بے وفا سنی سا سیدہ دے وعد ہویا ڈاوی آلے دے شادت میری پڑی سی شبی تیری بڑ سی ڈاوی دی سبو سی امتی تجیو آگ نپی و دولی ڈاوی دی دھل دی دی گرالی چو سالانی سیدہ دی تجیو آگ آشی گھوڑا دسا اللہ ہائے قبول کری ہائے تے کچھ نہ ملدا جنا ہائے کیتی اللہ یا زل جناب میں کوئن کرے سجنا ہائے کیتی کوشش نہیں کیتی زل جناب اللہ گواہ جڑا پاس دی رویا اپنا پاس کرے نہ تو سمجھنا نہیں اجا تمہیں صدرہ پڑھنی ہے میں کو بابے رو حکم کیتا ہے جو تو سنزل جناد جس لے وین کرو سنزل لے ہون بسم اللہ کرا جنا ہے کی تے تڑے سامنے مولا جی شبیر اسے کوئی پوچھو تیرا سوار کتے جنا ہے کی تے اللہ ہے قبول کری جنا ایک پاسا پور ہویا ہے بڑے کوشش بڑی کی تے ایک پاسا لایا ہے وقت بڑی لئی ہے شدید بدن کول درد گلاب تھپڑ شبیر نماز سیدہ دے نہیں دسنا جی میں جھنیا ریت بن ہوئے حالت اللہ راسی دی جی حسن آئی سرخ اللہ ہے قبول کری میں لائے بیٹھا میری موک گئی ہے تو والو ہن خائے مگر اے پاگ تلوار چھوڑ دے میں یہ سترہ پڑا بانیوں پڑھنا وقت اجازت ہے زلجنا واپس ولائے واگ ٹٹی ہوئی زین ڈلی ہوئی جدا دروازے تے آیا شاعر نے دو سطر لکھے مالک زندگی کرے بابے وعدے شاعر نے او لکھے جے دروازے تے آیا تے حالت کیڑی آ کھڑی پوچھ دی لائے نہ مگوڑ تو کتے آیا اے ویر لا میں دا وچ بار دے لائے اجا دو سطر میں پڑھ سا او وچ بان دے لائے شبیر گیا میرے گل وچ واق ہائے بھائی بھائی تیرے سامنے کھڑے بھائی ونیو
زندگی دا نہیں پتا بابا دی سال دی محنت بی بی دی گھوڑا آخری ویلے میرے بھرا کوئی گل کیتی گئی کوئی نہ زل جناویں کر کے دے بھرا دا وی نسیا میری ہمشیر کو آئی زخم وچ مجبور بہو جے زینب چادر بچ جاوی میں قرآن تے کفن پلا اینا برداشت نہیں کرنا او جے آلی چادر بچ آئے یادت رو تو وقت لیے سترہ پڑھدا بی بی آدی اممہ میں بابے نو ملن وے نیو علی دی دیرو کیا دی اممہ میری دین چاہو کہ بابے کل لے وانج حویلی آلے ہو میں نہیں پڑھدا جو دی آئی کیے آدی بول سب کی نو ملن آئی جنا ہے کی کیے ایک نال کائی دی نال نہیں بولا آدی ڈاڑی وال جنائے بابا نہیں بولے دا دی جو چکدم دے گئی ہے جب تاج لایا ہے موڈے لا کیا دا شبیر اللہ پیا دئی میرا ہر زمین تے آدا پیا ہے جتنا ہو سکدا ہی دین واپس آر جڑا زخمی آدا ہے اللہ بابا گل ہے اللہ ہے قبول کری میں پڑھ سترا تسا گھر دے وینے تڑے ہونا ہے دھی تے پیو دی گل نہ علم کیا او لنتی آیا ہے جے دین دا کا بڑھایا آج شبیر اوکھ دی سڈ لئی آئی سیدہ نے حیا کری او جے ویل سڈیاں نہیں ویندیاں آپ آوے تھک پیو سترا میں ہن پڑھنی ہے کمینا دے تو تڑے سی میں ٹوڑا بابا جی میں ساتھ ہی کڑا نہیں پڑا لیکن ظلمی کدی نہیں رکایا او مسائے پڑا جس علما دے سداد سیدہ دے اما میری دین چاؤ کے خیمے لائے واج ای رب نال فضا چایا کڈ خیام والے پاسے منہ پیو والے پاسے دی ستویں قدم تے گئی اس غریب دی زلفا چ ہاتھ رکھیا آدی اڈاڈی میرا بابا پہ مریدا ہے پہلی ضرب چلیے آدم ڈبا چھوڑا ہے ضربا ود دی آئی اندھی رل دی آئی اللہ ہے قبول کری سارے سر دا پھر سڑے ہو ضربا ود دی آئی اندھی رل دی آئی ہے اشارہ کرے نا دی آن دیا قاتل ہٹا چھوڑے نا درجات بلاندو ہے تو سبرداش نہیں کرنا درجات بلاندو ہے اللہ منا سربا شہید ملتان آلے او پڑھ دے آن دے آئے سکینہ اتنا دور کھڑی ہے جتو تائیں قاتل دا ہاتھ نہ آوے نا چوتھی ضرب چلی ہے اس دے دوڑی ہے جن چاچے غازی دلاش ہے ساڑ مار کیا دیا بیٹھا سائیا کاڑ کاڑ قتال کرے گا اے میں دے پیوں کو شمار کمینہ آر ضرب اللہ ہے قبول کری بڑا ستر چوتھی ضرب چلی قاتل پریشان آدھے حسین میں ضربہ مرینا خون باہر نہیں آنا سیدہ دے کانڈکار کہ یاد کرے سے کس خیال میرا واسطہ پہ آئے سیدہ دے اممہ ہاتھ چانا اممہ میرا قاتل تھا کبھی ہے اممہ میں حسین میرے پوتر مار بڑا ستر یاد تھے جڑے ماتمیوں ہاتھ چاؤ سارا مجمع ماتمی بس سارے سر دا پر سرے ہو جڑا ہننا ہے کر سکے مقدر دا گلا کرے میں تیرے کل پچھلا قاتل علی دا بھی ایک بولو قاتل حسین دا بھی ایک میں تیرے کل پچھلا علی نو ہک ضرب کیوں حسین نو تیرا کیوں علی نو ہک ضرب مار کے قاتل دوڑ گیا اونوں پتہ ہی علی دے 18 پوتر موجود ہے حسین دا قاتل تسلی آئی دے چھڑاوانا کہے ویل سجیوں آویا دیا دیا ہاتھ کاٹ میرے پیو دیا زلفا جو تیزا ہے شملہ کھاؤ مجھے فادا کانڈ خالی دے چکے بسم اللہ کرا سارے ماتم کرو دیا دیا ہاتھ کاٹ میرے پیو دیا زلفا جو تیزا ہے شملہ کھاؤ مجھے فادا کانڈ خالی رہائے ایتا جی منظر بن گیا ہے سارے سار دا پرسا جیوائے چال تیر ویزا
رب گئی سر شمر لے گیا اے کمینا اُتھوں گزرے جدے علی دیاں دیاں دے خیمے آئے رو رو کے دیا تے کو ہن تا مل جاگیر ویسی تے کوس گیا ای چل زہر ہن تواڈے سامنے ملک پاکستان دے مشہور